بدر علينا من سنية الوداع صلى الله على محمد صلى الله عليه وسلم صلى الله على محمد صلى الله عليه وسلم وجب الشكر علينا ماذا لله داعي صلى الله على صلى الله على محمد صلى الله عليه سلام رحمت عالم ملائک رب سبھی کا ہو غلام بے وفا بدنام کا تسلیم گوارا ہو یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ رحمت للعالمین یا شفیع المذنبین قوم کا ڈوبا سفینہ لو خبر شاہ مدینہ یا نبی سلام علیکہ یا رسول سلام علیکہ یا حبیب سلام علیکہ صلوات اللہ মদিনার সবুজ মিনারে নাও ডেকে আপনার কিনারে চুমিব মুবারক কদম জনমের আশা অন্তরে ইয়া নবী সালাম আলাইকা ইয়া রাসূল সালাম আলাইকা ইয়া হাবিব সালাম আলাইকা يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم